بونجور، معكم مدام مها، أنا بباج 46 صفحة 46 من كتاب الطالب ليفر دو ليليف، الوحدة الثالثة منهاج القديم للبكالوريا. بدنا نقرأ ونترجم، عم نتدرب على القراءة والترجمة. طبعا الحرف اللي ما بينقرأ بشخط عليه، ولما بكون في ليازون بقول، وإذا في ملاحظة للقراءة بقولها مع الترجمة. طبعا مثل ما انا شايفين رسالة، شير لونا سي اش ش، شير لونا عزيزتي لونا، لما بيكون عزيزي بدون او هيك شير، وتنقرا نفس الشيء، شير لونا عزيزتي لونا. جيسبر امل كو ان تو فا بيان، ان يكون كل شيء على ما يرام. تو او يو تنقرا او، تو فا بيان. جيسبر كو تو فا بيان. سولا هالحرف هاد زورا او او اي بنقرا س والباقي ك. سولا في لونتون، ا اي بتنقرا اي. سولا في لونتون، هاي اون الاي ما بتلتفز، ولا البي ولا الاس. Cela fait longtemps, لقد مر وقت طويل. Qu'on ne s'est pas vu. Qu'on ne s'est pas vu. هاي كلها بتنقرا اي، لم نرى بعضنا فيه. Comme je sais اي اي، comme je sais، وبما انني اعلم. Que أنك tu adores تحبين تعشقين. les histoires اسم بين حرفين صوتيين والأش على طول ما بتنقرا. تعشقين قصص، حكاية قصص تاريخ. de ces femmes أولئك النساء، femme بتنقرا أ، femme أولئك النساء، قصص النساء. qui ont اللواتي changer ش، الجه وراها او اي جه، غير شيء ج، اللواتي غيرنا لو موند. je vais اي je vais te résumer اسم بين حرفين صوتيين، سألخص لك. un article مقالي très intéressant مهم جدا، ز très intéressant مهم جدا. que j'ai lu قرأتها، que j'ai lu قرأتها hier، الاش ما بتنقرا هون، ايه hier قرأتها البارحة. il parle تتحدث، عم بقول تتحدث لانه المقالة مؤنث بالعربي، بالفرنسي مذكر. il parle تتحدث de سيمون دو بوفوار، او اي بتنقرا وا، او ا او او، تتحدث عن الكاتبة سيمون دو بوفوار، لا فيلوزوف، بي اش بتنقرا ف، اسم حرفين صوتيين س، الفيلسوفة. فرانسيز، نحن قلنا او اي بتنقرا س والباقي ك، هون عم بقراها سهلا في تحتها سي سي دي، هي اسمها سي سي دي. همزي فرانسيز اي اي، اسم حرفين صوتيين ز، الفيلسوف الفرنسية كيا لوتي التي ناضلت. بور من اجل او او او، لي دووا حقوق، و لي دووا لا تي ولا الاس، دو لا فام من اجل حقوق المرأة. سيمون دو بوفوار ني ولدت le 9 janvier 1908 à Paris، ولدت 1908 في باريس. en France في فرنسا. dans une fille famille عائلة، i l l i في famille
إيزي أي إي اسم حرف صوتي ز في عائلة ميسورة. Son père, والدها, est avocat, محامي. Et sa mère, وأمها, une femme, امرأة, issue, تنحدر, de la bourgeoisie. Je, و, ز, اسم الحرف الصوتي, تنحدر من عائلة برجوازية. Dès Menzo, son plus jeune âge, dès son plus jeune âge, je, Menzo, c'est Raria, elle se distingue, Tamayezat, par ses capacités, que, on sait, par ses capacités, intellectuelle. تميزت بمقدراتها العقلية. Quelqu'un. حتى أن البعض. Quelqu'un البعض. Dira يقول. Même حتى أن البعض يقول. Quelle est. أنها. Quelle est. Une enfant prodige. أنها طفلة معجزة. البعض يقول أنها طفلة معجزة. À l'école, que, في المدرسة, elle partage, je, تشاركت. Toujours, دائما, ou, toujours, la première place, يعني تشاركت بالنصف, بالمناصفة. La première place, المكان الأول, الدرجة, المرتبة الأولى, تنافست بالمرتبة الأولى, avec, مع, Elisabeth, ز, Elisabeth, Lacouin, و, Lacouin, dit, المسمات الملقبة ب, زازا, إذن, شار يعني أخذت بالمناصفة المرتبة الأولى مع إليزابيث لاكوين اللي باسمها زازا كي دوفياندغا والتي دوفياندغا أصبحت ساميور غامي صديقتها المفضلة هي ساميور غامي لوسك عندما سون بير و غران لوسك سون غران بير وعندما جدها في فايت أفلس كلها مع بعضها هي أي أي فايت وعندما أفلس جدها سون بير والدها لوي وي النونس أخبرها سون بير والدها كيل دوفرا أن عليها travailler أن عليها أن تعمل chose وهذا شيء ز ش وهذا شيء peut usiter ز peut usiter وهذا شيء غير مألوف à l'époque في ذلك العصر pour les femmes للنساء هالشيء مو مألوف إنه المرأة تشتغل À 15 ans, وفي عمر الخمستاش, elle prend, اتخذت, la décision, س, ز, من حرفين صوتيين, اتخذت قرار de devenir écrivain, أن تصبح كاتبة. Quelques années, ز, بعد, plus tard, بعد, بضعة سنوات بعد بضعة سنوات après بعد son baccalauréat au baccalauréat que après son baccalauréat بعد البكالوريا elle fait قامت ب
des études بدراسات دو لتر في الأدب، قامت بدراسة الأدب، و دو فيلوزوفي والفلسفة، اس من حرفين صوتيين، على سوربون في جامعة السوربون، و حيث و إل رونكونتر قابلتك بلوزيور انتلكتويل عدة مفكرين، دون من بينهم جان بول سارتر، من بينهم جان بول سارتر، دو تروازان سونيني أكبر منها بثلاثة أعوام، الذي يكبرها بثلاثة أعوام، كيل أدمير أعجبت به énormément كثيرا، plusieurs عديدين s'opposeront à eux، عارضوهم يعني عارضوا علاقتهم، mais لكن Sartre et Beauvoir vivront à chaud une grande histoire قصة كبيرة، قصة حب دامور، لكنهم ما ردوا عليهم، عاشوا قصة حب كبيرة. Après بعد quelques années وبعد بضعة سنوات، اسم الحرفين صوتيين، d'enseignement في التعليم، هيجاءن نيه بعد عدة سنوات في التعليم، dans في les écoles في المدارس، سيمون دو بوفوار و publie نشرت plusieurs romans عدة قصص، essai أبحاث عدة قصص وأبحاث، qui lui permettront سمحوا لها، جعلوها، أتاحوا لها، أن تصبح اندبندانت مستقلة. elle voyage عندها، alors سافرت، dans في le monde entier في العالم أجمع، في العالم كله يعني. elle publie نشرت plusieurs articles عدة مقالات، نشرت عدة مقالات، وكتبت مع الاي ابدا ما بعمل ليزون، اكري ك بلوزيورز عدة و عدة مانيفست بيانات، كتبت عدة بيانات بور لي دغوا من اجل حقوق، و لي دغوا دو لا فام من اجل حقوق المرأة، سويفي وي يتبعها par des milliers آلاف de françaises من الفرنسيات، كانت تعتقد، تؤمن fortement بقوة que أن l'égalité أن المساواة parfaite التام entre la femme بين الامرأة et l'homme أش ما بتنقرا والرجل يجب exister يجب أن توجد، بأن المجتمع بأن المساواة بين الرجل والمرأة يجب أن تكون، mais لكن que c'est لكن
c'est la société, لكن المجتمع qui l'empêche. هو الذي يمنع ذلك. ش sa pensée, تفكيرها, أفكارها هي contribuera, ستساهم, ستساهم أفكارها à des changements, في تغييرات, à des changements réels, حقيقيين, dans, في la société, المجتمع française, في المجتمع الفرنسي et européen, والأوروبي, au niveau, على صعيد, de la liberté de la femme, على صعيد حرية المرأة. Elle meurt, توفيت, le 14 avril, في 14 نيسان, 1986, عام 1986, 6 ans, 6 سنوات, 6 ans après, بعد سارتر, زوجة, à Paris, في باريس. En 2000, في سنة 2000, عام 2000, une place, مكان, ساحة, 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 جان, جان, بول, سارتر, اي, سيمون دو بوفوار, ساحة, جان بول سارتر, وسيمون دو بوفوار, est inauguré, دشينت, inauguré, g, dans, في, دشينت, ساحة, سارتر, وسيمون, dans le sixième, هاي ستة E يعني sixième ترتيب, arrondissement, في المنطقة السادسة, de Paris, في باريس, en 2006, وفي عام 2006, est aussi de Chinette, inauguré de Chinette, la passerelle, جسر de China, ايضا لا باسخيل جسر سيمون دو بوفوار انتر بين لي دوزيام بين المنطقه دوزيام اي تروازيام اغونديسمون كما دشينا جسر سيمون دو بوفوار بين المنطقه الثانيه عشر والثالثه عشر لو بري جائزه Simone de Beauvoir pour لي la liberté الحرية des femmes لحرية النساء et créée تأسست جائزة Simone de Beauvoir من أجل حرية النساء en son honneur أش ما بتنقرا en son honneur على شرفها تكريما لها. En 2008, c'est quand même, وهذا مع ذلك, important, important, هم, ce qu'elle a fait, ما فعلته, A-I-E. Non, أليس كذلك, طبعا, وما قامت به مهم جدا, أليس كذلك, j'espère, آمل, que tu as apprécié, آمل أن تنال ces informations هذه المعلومات تقديرك à très bientôt وإلى اللقاء قريبا ton ami صديقتك رنا من عنده chère Luna j'espère que tout va bien Cela fait longtemps qu'on ne s'est pas vu, comme je sais que tu adores les histoires de ces femmes qui ont changé le monde. Je vais te résumer un article très intéressant que j'ai lu hier. Il parle de Simone de Beauvoir, la philosophe française qui a lutté pour les droits de la femme. Simone de Beauvoir, née le 9 janvier 1908 à Paris, en France, dans une famille aisée. Son père est avocat
et sa mère, une femme issue de la bourgeoisie. Dès son plus jeune âge, elle se distingue par ses capacités intellectuelles. Quelqu'un dira même qu'elle est une enfant prodige. À l'école, elle partage toujours la première place avec Elisabeth Lacoin, dite Zaza, qui deviendra sa meilleure amie. Lorsque son grand-père fait faillite, son père lui annonce qu'elle devra travailler, chose peu usitée à l'époque pour les femmes. À 15 ans, elle prend la décision de devenir écrivain. Quelques années plus tard, après son baccalauréat, elle fait des études de lettres et de philosophie à la Sorbonne, où elle rencontre plusieurs intellectuels, dont Jean-Paul Sartre, de 3 ans son aîné, qu'elle admire énormément. Plusieurs s'opposeront à eux, mais Sartre et Beauvoir vivront une grande histoire d'amour. Après quelques années d'enseignement dans les écoles, Simone de Beauvoir publie plusieurs romans et essais qui lui permettront de devenir indépendante. Elle voyage alors dans le monde entier. Elle publie plusieurs articles et écrit plusieurs manifestes pour les droits de la femme. Suivie par des milliers de Françaises, elle croyait fortement que l'égalité parfaite entre la femme et l'homme doit exister, mais que c'est la société qui l'empêche. Sa pensée contribuera à des changements réels dans la société française et européenne au niveau de la liberté de la femme. Elle meurt le 14 avril 1986, 6 ans après Sartre à Paris. En 2000, une place Jean-Paul Sartre et Simone de Beauvoir est inaugurée dans le 6e arrondissement de Paris. En 2006, est aussi inaugurée la passerelle Simone de Beauvoir entre les 12e et 13e arrondissements. Le prix Simone de Beauvoir pour la liberté des femmes est créé en son honneur en 2008. C'est quand même important ce qu'elle a fait, non? J'espère que tu as apprécié ces informations. À très bientôt, ton ami Rana. Voilà, on a fini le premier texte. خلصنا أول نص كتابي. كانت معكم مدام عبد الكون. Au revoir.